अस्सलामुअलैकुम दोस्तों, कैसे हैं दोस्तों। उम्मीद करता हूँ मेरे तमाम दोस्त खैरियत से होंगे। दोस्तों मैं आपका भाई राज़िक शाह, तो तुसा देख रहे हैं राज़िक टीवी हासिलपुर। आज मौजूद है जनाब चक मदरसा बकरा मंडी। ये मंडी जनाब हफ्ते दिन लगती है। इस मंडी के तुहानू रेट चेक कराने जनाब मैं बच्चों दियां बकरियां दे और जनाब गबड़ा बकरियां दे। मेरी तमाम दोस्तों की गुजारिश है वीडियो तुस आखिर तक वेखनी है। चंगे जानवर चेक कराने ने, क्वालिटी वाइज चेक कराने ने, ठीक है ना। इस भाई को माशाल्लाह जी 2 बच्चों की बकरी खड़ी है, रेट पूछ रहे हैं और डिमांड पूछ रहे हैं जी किन्नी करता है। बाकी भी बकरियां इस तरह तुहानू चेक करानियां ने। सब तो पहले तुहानू बच्चे चेक करवा देवां। माशाल्लाह ए चेक करो जी, दोनों नर ने माशाल्लाह, दोनों ही बकरे तले माशाल्लाह जी बड़े कमाल दे तोता ना चिट्टे मक्खी चीने कमाल दे बच्चे माशाल्लाह माशाल्लाह, बड़े सोहने बच्चे ने नए बच्चे। बाकी बकरी तुहानू चेक करवा देने हैं। ये वाली अच्छा बिलाल भाई क्या रेट मंगते पैने था? अच्छा 2,20,000 है। हाँ नहीं जेड़े पैसे लमने ने दस हाँ या ना, जेड़े लमने नहीं नहीं हाँ ना दस किन्ने दी नहीं नहीं जेड़े लमने ने वो पैसे दस इतने दे यार। वाकई तेरी गल ठीक है, लेकिन डिमांड साढ़े मुख्त सरकार है, तेरा टाइम ज्यादा है नहीं जेड़े लमने ने हाँ या ना। 1,70,000 रुपया कह रहे ने, 1,70,000 दी, ठीक है ना। बाकी नंबर भी ला के देना, नंबर बुलाया अपना 12 85 57 786 भाई का नंबर है। इस नंबर से तुसी राबता करो। बाकी चलने अगे अगे चल के तेन होर जानवर चेक करवा देना, ठीक है ना। वीडियो तुसी आखिर तक वेखना मेरा भाई, वीडियो मिस नहीं करनी, ठीक है। ऐसे तरह बकरियां दे रेट चेक करवाने बच्चे वालियां दे। लो जनाब दूसरे नंबर से ये बकरी आ गई 2 बच्चों वाली जनाब। तले की नर ने नर मादी, थोड़े बच्चे टुरा फिर चाचा माशाल्लाह पहले मेरे। अच्छा क्या रेट मंगते पैने दा? हाँ 3.5 लाख नहीं, फाइनल रेट के मंगता पिया हाँ ना रेट 10। बकरी थोड़ी अगे टोरे ना, बकरी कली का रे पता लगे भाई बकरी तो इत्थे जेड़े लमने ने वो 10 किन्ना 3 लाख रुपया ना। बकरी मुँह किवें जवान बकरी है, जवान बकरी है। मुँह चेक करवावे दा जवान है बकरी, चंद 200 ठीक है। नंबर बोल अपना। हाँ हाँ ठीक है। ए बकरी इस भाई को ले भाई जी अगे चलने, चल के होर चेक करवा देने, ठीक है ना। वीडियो तो ना रमना इंशाल्लाह, वीडियो मुकम्मल वेखनी है। होर भी बकरियां जनाब तुहानू चेक मदरसा बकरा मंडी दियां चंगियां बकरियां चल के चेक करवाने, ठीक है ना जनाब। ये चेक करवा दे भी 2 बच्चों वाली बकरी। पहले तुहानू बच्चों की बकरियां चेक करवा रही हैं, उस तो बाद तुहानू गबड़ा के रेट भी चेक करावना है, मक्खी चनी पट्ठा का रेट भी चेक करवाना है, ठीक है ना इस वीडियो दे विच। बाकी बकरी चेक करो, 2 बच्चे ने तले, ठीक है। उस्ताद जी क्या रेट मंगते पैने था? 1,40 मंगते ने। फाइनल किन्ने दी दसो, मुहब्बत वाला रेट करो ना। 1,20 दी, 1,40 डिमांड कर रहे हैं, 1,20,000 कह रहे हैं, ठीक है ना। 2 में नर ने, ए 2 में नर ने जी, ठीक है ना। ए बकरी है। नंबर बोल अपना। ठीक है अगे चलने, चल के जानवर चेक करवा देना तो मैं। बच्चे ले बकरियां जनाब तुम चेक करो, ठीक है। लो जनाब माशाल्लाह माशाल्लाह जी चिट्टी मक्खी चीने जनाब। बच्चा तले एक माशाल्लाह, बाकी बकरी भी चंगी है तो बच्चा भी तले चंगा बच्चा है माशाल्लाह। ए बच्चा जी जी क्या रेट मंगते पे ने? 60 का नारा बकरी का तो बच्चे का 160
فائنل کنے دی دے سوچا 1,40,000 دی 1,60 ڈیمانڈ کر رہے ہیں 1,40,000 کہہ رہے ہیں ٹھیک ہے نا ایک بچہ تلے نارے مادی ہے نارے ٹھیک ہے بکری منہ کی میں بھائی ٹھیک ہے اے جی ٹھیک ہے نا نمبر بلا لالا اپنا ہاں ہاں ٹھیک ہے اگے چلنے جی اے بکری چلے بچے ہیں ہاں جی یہ ایک ہے 2 بچے نے ایسا بھی نال تو ریٹ چیک کروا گیا جی سر یہ کہ منگتے ہیں بچے آدھا تو بکری دا 1,20,000 فائنل کنے دیا 1,10,000 دی 1,10,000 دی فائنل ہے بکری ٹھیک ہے اگے چلنے جی چل کے تمہیں میں ہور بھی چیک کروا دے کیونکہ جناب اج بکریاں تو ماشاءاللہ بڑی آئی ہوئی نے بھیا منڈی دے وچ چنگیاں بکریاں ٹھیک ہے نا ماشاءاللہ جی گبن بکری چیک کروا دے میں تمہیں تیار ماشاءاللہ سج منہ کی میں پئی جوان بکری ہے ٹھیک ہے کیا ڈیمانڈ کرتے پائے وہ دی 1,80,000 چڈا 1,80,000 دی فائنل کنے دیا جیڑا لمنا استاد جی 1.5 لاکھ دے جی 1.5 لاکھ دی ٹھیک ہے نا بکری چیک کر لو تسی ٹھیک ہے باقی چلنے اگے اور اگے چل کے تینوں ہور جانور چیک کرنا نمبر بول دے اپنا ہاں ٹھیک ہے اگے چلیے جی اے جناب چیک کرو جی ماشاءاللہ 2 بچے والی بکری جناب پاٹھ بکرا نے اچھا ایک نار ایک مادی کیا ریٹ منگتے پے نے 1,60,000 روپیہ ڈیمانڈ کر رہے ہیں منڈی دے اچھا فائنل کنے دیا 1,35,000 نہیں دیڑی کنے دیا نہیں چیک کروا منہ چیک کروا اے دو جی بیک سائڈ چیک کروا دوں ٹھیک ہے نا اچھا ہوں ہاں نہ کیا ریٹ کر سکتے جیڑا لمنا ہے ٹائم نہیں ضائع کرنا کتنے تو 1,25 تو نمبر شیئر کر دے ٹھیک ہے 1,25,000 1,25,000 کہہ رہے ٹھیک ہے نا بکری دا چیک کر لو تسی باقی تو ساری چیز میں چیک کروا دیتی ہے جی ٹھیک ہے لو جناب 2 بچے نہیں بکری یہ بھی بھائی کو ماشاءاللہ موجود ہے یہ بھی ریٹ پوچھنا ہے بچے تلے رکھیں بھائی اے بچے نے نارمادی بچے استاد جی کیا ریٹ منگتے پے نے بکری دا تے بچوں دا 2,40,000 منگتے ہیں نہیں فائنل کنے دی 200 نہیں جیڑے لبنے نا ہاں یا نہ 2 لاکھ اس تو گھٹ کوئی نہیں اچھا جڑا رابطہ کرے گا وہ کر لیں گے 2 لاکھ روپے ڈیمانڈ ہے جناب نارمادی تو لینا دو تلے ماشاءاللہ واقعی چنگا بکری تے تلے باقی بکری چیک کر لو بچے بھی اچھا نہیں ہوں کوئی ساڑھے واسطے خصوصی محبت کوئی نہیں جیڑا ریٹ تو گھٹ کر تو گھٹ آکھ میں لے لینا بس 1,85,000 لمنا نمبر بول دے ہاں ٹھیک ہے ہو گیا اے بچے 1,85,000 کہہ رہے کہ لا دے سا ٹھیک ہے نا باقی تسی آپ کر سکتے ہیں جیڑی گل بات ہی ہوئے تسی ٹھیک ہے اگے چلیے جی
جناب تمہیں آخر سے پٹھا کا ریٹ چیک کروانا اج پٹھا کا ریٹ بھی چیک کروا دے بھی ہے مکھی چینیاں دا کتنے پٹھن اپنے کو ایویں دکھا دے ریٹ نہ پوچھیے جناب بھائی کہہ رہی ہے کہ ریٹ نہ پوچھو ایویں چیک کروا دو ٹھیک ہے چیک ہو گئی پھر چلنے ہیں اگے ٹھیک ہو گیا جی باقی چلیے اگے جی اگے تمہیں یہاں کا پوچھنے ہیں جی یہی پتا ریٹ چیک کروا یا ریٹ دستا ہے سر جی کیا ریٹ ہے یہاں کا 55-55 کیتے جاتے یہ ساریا کھیریاں نے ٹوٹل ہیں کتنی 12 ہیں 12 دا اچھا 2 دھندیاں نے باقی کھیریاں کیا ریٹ منگتا پیا یہاں کا 75,000 پٹھا منگتا پیا یہاں کا جی 75,000 روپے پٹھا منگ رہا پٹھا 2 باقی کھیریاں 2 دھندیاں نے باقی سارے کھیریاں نے 75,000 ٹھیک ہے نا چیزاں چیک کرو جی ایک سر تو میں چیک کروایا کہ یہ ریٹ بھی ہو سکتا منڈی دے وچ ٹھیک ہے نا باقی اگے چلنے اگے چل کے تمہیں میں ہور بھی جانور ویکھنا جے اگر جانور لبدے نا چنگے انہوں کا تو ریٹ چیک کراواں گا ٹھیک ہے نا باقی انشاءاللہ اگلی ویڈیو تمہیں بکراں دی دیاں گے بکراں دا ریٹ چیک کرواواں گے مکھی چینا دا انشاءاللہ اگلی ویڈیو دے انتظار ضرور کرنی ہے تسی بڑی جلدی انشاءاللہ ملاقات کرساں اگلی ویڈیو دے دوستاں نال بکراں دا ریٹ ہونا سارا ٹوٹل مکھی چینے بکرے چنگے جانوراں دا ریٹ ٹھیک ہے نا اگلی ویڈیو وچ ایسے منڈی دی چک مدرسہ بکرا منڈی دی تے باقی انشاءاللہ کرنے ہیں تھوڑا رابطہ تھوڑی دیر بعد بکراں دی ویڈیو نال فی الحال اجازت چاہنے ہیں جی خدا حافظ 12 منٹ نے پورے